بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. إياك نعبد وإياك نستعين. يا محمد، علي، صل على محمد وآل محمد. نعرۂ تکبیر! نعرۂ رسالت! نعرۂ رسالت! نعرۂ حیدری! خاندان سیدہ تے بلند تر صلوات۔ جیویں کریم خاندان تے او کریم چاہندا ہے، اوویں سوہݨی صلوات۔ اللہم جیویں عظیم گھرانے تے او علی العظیم پسند فرمیندا ہے، اوویں پیاری صلوات۔ اللہم جیویں عادل خاندان تے او عادل مطلق چاہندا ہے، سارے محترم اوویں خوبصورت صلوات پڑھو۔ اللہم مل کے نعرۂ تکبیر، اللہ اکبر۔ ہو سکے، دل منے تاں علی ولی دے پاک خالق اکبر دے نام دا نعرہ ہی سوہݨا کر کے، اچا کر کے، پیارا کر کے، او ایں واسطے کیونکہ کریم تے رحیم اللہ دا تیرے میرے تے ایہو ہکو وی کوئی گھٹ احسان نہیں جو 13 رجب آلے ݙیہاڑے تینوں مینوں علی جیسا عظیم رہبر بخشے۔ مہربانی، سلامت رہو، وسدے رہو۔ سوہݨا استقبال کیتا ہوئے پاک ذکر دا۔ جئیں کریم نے تیرے میرے تے علی ولی جیسا کرم فرمائے۔ توجہ ہے؟ جئیں منعم حقیقی اللہ نے تینوں مینوں علی جیسا بڑا انعام نوازا ہے۔ ہݨ لا نندر پئی آندی ہے کناں کوں۔ جئیں محسن اعظم، محسن حقیقی اللہ نے تیرے میرے تے 14 معصومین، بالخصوص علی عظیم جیسا عظیم احسان فرمائے۔ زندہ باد۔ بسم اللہ۔ انہاں ساریاں سطراں دا مطلب، معنی، مفہوم اے بݨدا ہے، جئیں کریم اللہ نے تینوں مینوں علی ݙتا ہے۔ واہ واہ، زندہ باد۔ اوندے ݙتے ہوئے علی دے نام دا نعرہ توں تے میں سوہݨا، اچا، وݙا، اٹھ کے، جذبات اچ آ کے، مچل کے چیندے ہیں، کیا کریے حلالی خون دی مجبوری جو ہے نام علی۔ واہ واہ، مہربانی۔ بسم اللہ۔ زندہ باد۔ بسم اللہ۔ لیکن حق ادا کرݨ دا تقاضا انج بݨدا ہے، یعنی تیرے میرے کنوں حق انج ادا ہوسی، جئیں کریم اللہ نے علی بخشے نا، توں تے میں رل کے اوں علی دے احسن الخالقین دے نام دا نعرہ۔ جناب دی توجہ والی مہربانی ݙیکھ کے ہک لفظ بݨ کے میݙی اکھاں دے سامݨے آ ڳئے۔ کیڑھا لفظ؟ احسن الخالقین۔ جیڑھے ویلے خالق لم یزل ولا یزال نے اپݨے نور توں ایویں محمد تے علی دا نور علیحدہ کیتا ہے۔ ݙوہاں نوراں کوں اللہ نے عین اللہی اکھ نال ݙٹھے۔ ایویں ݙیکھ، ݙیکھ، ݙیکھ کے اللہ اوں ویلے تکبر ہی کیتا ہے تے آپ کوں آہدا ہے، میں ہݨ احسن الخالقین ہاں۔ واہ واہ، زندہ باد۔ تو میں عرض پیا کردم، حق انج ادا ہوسی جو توں تے میں علی دے احسن الخالقین دے نام دا نعرہ ہی سوہݨے تے اچا تے وݙا چیسوں نا، یقیناً علی مولا تیرے میرے تے راضی ہوسی جو میرے پیارے حبدار، میرے بیٹے دے عزادار، میرے احسن الخالقین دا نام ہی سوہݨا چیندے پئن۔ مولا علی نوں راضی کریسوں نا توں تے میں، توڑ تئیں مل کے نعرۂ تکبیر، اللہ۔ پچھلے مہربان ذرا کوشش کرو، علی دے خالق دا نام ہے، نعرۂ تکبیر، اللہ۔ پھر بھی تھوڑے جہیں کوشش کرو، کمزور ہے۔ نعرۂ تکبیر، اللہ۔ ماشاءاللہ، ٹھیک ہے۔ نعرۂ رسالت۔ پچھلے پھر نرم ہو ڳئے۔ اے وی ݙسی ونڄاں، اے وی علی ولی دے ولی دا نعرہ ہے۔ اے وی علی مولا دے مولا دا نعرہ ہے۔ اے وی علی سید دے سید دا نعرہ ہے۔ اے وی علی سردار دے سردار دا نعرہ ہے۔ میں آپوں نہیں آکھا قبلہ شاہ صاحب، امام اول دی معروف ترین حدیث، وارث منبر صالونی علی فرمیندے، لوگاؤ، انا عبد من عبید محمد، میں محمد دے غلامان چوں ہک غلام ہاں۔ ایں پاسے والے سݨدے بیٹھے ہو، چراغ تلے اندھیرا ہوندا ہے۔ علی کیا آہدا ہے؟ میں محمد دے غلامان چوں ہک غلام ہاں۔ جھلی تے کملی دنیا اعتراض کریندی ہے۔ شیعہ دے ذاکرین، علماء، خطیب، مقررین ہر ویلے علی، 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 علی کردن، علی دے فضائل پڑھدن، رسول دے ڄاݨ کے نہیں پڑھدے یا انہاں نوں آندے نہیں۔ ساݙے سنی بھراواں نوں پتہ ہے، ساݙے مذہب وچ علم عباس دی ٻہوں وݙی قسم ہے بھائی نیندرا۔ جیڑھا بندہ نیندرے، کوئی انتے نیندر ہوسی تاں میں انتے ݙیکھساں، ہر کوئی شریکاں آلا ہے۔ انتے نیندر ہوسی تاں میں انتے ݙیکھساں، جو انتے نیندر ہوسی تاں میں انتے ݙیکھساں۔ ہݨ میں انتے ݙٹھے، نیندر انتے ہا۔ جیڑھا بندہ نیندر بیٹھا کٹیندا ہے، ہیں، بادشاہ جو ہے، میں تاں آکھ کے ڳالھ نہ سڳدا جو مومن حسین دے بڑے عزت دار ہوندن، بڑے واجب الاحترام ہوندن۔ بسم اللہ۔ میں آکھیا ساݙے اہل سنت بھراواں نوں پتہ ہے، اساں شیعاں دے مذہب وچ علم عباس دی ٻہوں وݙی قسم ہے۔ سمجھدار شیعہ، سیاݨا شیعہ، بھل کے وی جھوٹی قسم علم دی نہ چیسی۔ ٻیاں قسماں چا ویسی، بھل کے وی جھوٹی قسم علم عباس دی نہ چیسی۔ مینوں علم عباس دی قسم ہے، رسول دے فضائل اساں ذاکراں مولویاں نوں آندن، جیویں جاہل ملواݨے نوں آندن، سانوں اونج نہیں آندے، جیویں اللہ قرآن چ ݙسن سانوں اونج آندن۔ ہائے ہائے۔ ہائے ہائے ہائے۔ واہ واہ۔ اگر ملا جی، مہربانی سائیں، اسد میاں دی داد ایویں سمجھو 1000 بندے دی داد ہے۔ ہیں؟ ہک ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ سانوں رسول معظم دے فضائل اونج آندن جویں اللہ قرآن وچ ݙسن۔ اوئے ڈگریاں تے فتوے شیعاں تے لیندے، توں تاں سرکار دا ناں ہی سدھا نہ سݙیندا۔ توں تاں مولود اچ آہدیں ساکوں سک راہندی ہک بندڑے دی۔ ہائے ہائے ہائے۔ شفیع المذنبین وی ناں، رحمت للعالمین وی ناں، یاسین وی ناں، مزمل، مدثر، طٰہٰ وی ناں، بندہ ہی ناں، بندڑا۔ واہ بھائی واہ۔ ہاں؟ او رسول معظم دے فضائل سݨنا چاہنا ہے؟ ساݙے لجپال علی توں سݨ تے پچھ، یا علی توں بعد حسنین توں سݨ تے پچھ، حسنین توں بعد قمبر، ابوذر، سلمان، مقداد، عمار، یاسر توں سݨ تے پچھ۔ قمبر، ابوذر، سلمان توں بعد اساں غلامان علی توں رسول دے فضائل سݨ تے پچھ، تیں گوگے جھپڑے کوں کیا پتہ رسول دی شان۔ اگر ملا جی ݙیکھݨ آلی تیݙی اکھ ہووے نا، تے سمجھݨ آلا تیرا شعور ہووے، میں انج آکھاں سمجھݨ آلا تیݙا بھیجا ہووے، تاں علی دے فضائل اچ رسول دے فضائل لکے پئے۔ ہائے ہائے۔ تھوڑے بندہ ڳل سمجھی ہے، یا سمجھی نہیں یا وݙائی توں نہیں ٻولے۔ میں آکھیا ݙیکھݨ آلی تیݙی اکھ ہووے، سمجھݨ آلا تیݙا بھیجا ہووے، تاں رسول معظم دے فضائل علی دے فضائل اچ لکے پئن۔ تہاݙی طرفوں سوال بݨ سڳدا ہے، شاہ صاحب، فضائل علی دا ہے، رسول دا فضائل اوندے اچ کیویں لکا پئے؟ شان علی دی ہے، رسول دی شان کیویں لکی پئی ہے؟ ڳل علی دی ہے، سوال بݨ سڳدا ہے نا، رسول دی ڳل کیویں لکی پئی ہے؟ ایویں لکی پئی ہے میݙے محترم، علی جو آپ امتیاز کیتا ہے، علی جو آپ تفریق کیتی ہے، علی جو آپ نکھیڑا کیتا ہے، علی جو آپ اٹ کڈھا ہے، انا عبد من عبید محمد، میں محمد دے غلامان چوں ہک غلام ہاں۔ علی دے فضائل چوکھے پڑھدے آئے، چوکھے ذاکراں مولویاں توں پڑھویندے آئے، چوکھے سݨدے آئے، چوکھے علماء تے ذاکرین سݨویندن، ایں واسطے تاکہ جھلی مخلوق نوں پتہ چل جائے، جئیں سردار محمد دے غلام علی دی اتنی شان ہے، اللہ ڄاݨے سردار دی کتنی ہوسی۔ واہ واہ، کیا بات ہے۔ اڄ وت سݨو میݙے کنوں فضائل۔ ݙیکھاں میں ان پڑھ بندہ فضائل کیویں پڑھدا۔ ہک ہتھ بلند کر کے توڑ تئیں نعرہ حیدری۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ توڑے جو ساری زندگی علی محمد دا غلام سݙوائے، ایݙے پڑھے لکھے ماحول اچ ہتھ اچا کر کے بات پیا کرینداں۔ توڑے جو ساری زندگی، بسم اللہ، علی محمد دا غلام سݙوائے، اہل تسنن یا اہل تشیع، سنی شیعہ توں ہٹ کے کسے ہور مذہب، فرقے، ٹولے دی تاریخ، قرآن دی تفسیر گواہی نہیں ݙیندی جو زندگی دے کہیں موڑ تے محمد وی علی نوں غلام سݙا ہووے۔ ہائے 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 ہائے۔ ہائے ہائے۔ توں میکوں اپݨیاں کتاباں چ ݙکھا ݙے جو محمد علی کوں غلام سݙا ہے، میں تیݙے مذہب تے آ جاساں۔ آہا۔ مہربانی، مہربانی۔ بسم اللہ۔ نہیں۔ علی سݙوائے، محمد غلام۔ ٻولو یار، بین تاں نہیں ٻولݨ تے۔ محمد غلام نہیں سݙا۔ سردار صاحب، تہاݙی طرفوں وت سوال بݨ سڳدا، شاہ صاحب، علی سݙوائے، محمد غلام کیوں نہیں سݙا؟ توجیہ کیا ہے؟ وجہ کیا ہے؟ میݙے سامݨے سردار خاندان ٻیٹھن، چند کوں تاں میں ڄاݨداں، باقی ہک ٻئے کوں تساں آپ ڄاݨدے ہو۔ خوشامداً میں سردار خاندان نال ڳل نہیں پیا کریندا، نہ اے بلڈ ہے خوشامد کرݨ آلا۔ انا دی ذاکری کیتی ہے بتول دے ٻچڑے دی۔ میں سردار خاندان نوں ایں واسطے مخاطب ہاں، اڳلا لفظ علی دی فضیلت دا سرداری نال تعلق رکھدا ہے۔ سردار خاندان نوں مخاطب ہاں، انہاں نوں ایں سطر دی سمجھ چوکھی آسی۔ میݙو ݙیکھ، علی سݙوائے، محمد غلام نہیں سݙا۔ ٻولو یار توڑ تائیں، علی سݙوائے، محمد غلام ایں واسطے نہیں سݙا جو سردار غلاماں کوں بیٹیاں نہیں ݙیندے۔ ہائے ہائے ہائے۔ واہ واہ۔ واہ واہ۔ زندہ باد۔ میں بسم اللہ کراں۔ اوئے جاہل ملواݨا۔ بادشاہ۔ یار۔ مہربانی۔ جناب دے کیا کہنے، تیں نعرہ لمبا ہی لوائے تے مختصر ہی لوائے۔ ایویں ہووݨا چاہیدا ہے۔ ہیں؟ ہک ہتھ بلند کر کے توڑ تائیں نعرہ حیدری۔ ایں پاسوں نعرہ ڈھلیرڑا ہے، اللہ دا نام منو کجھ ہلوا۔ نعرہ حیدری۔ واہ واہ۔ سردار غلاماں کوں آکھو چا۔ اوئے جاہل ملو، سردار سرداراں کوں ݙیندن۔ اے ڳل نہیں پئی ہوندی جو کوئی ارباں پتی ہے تے کھرباں پتی ہے تے او سردار ہے۔ ہک مثال مشہور ہے بھئی، پیسے کنجراں کولوں ڈھیر ہوندن۔ خاندانی عظمت دی ڳل ہو رہی ہے، جیڑھا خاندان دا سردار ہے، خاندانی عظمت دی بات ہو رہی ہے۔ سردار سرداراں کوں ݙیندن تے شریف سردار the nature the تقاضا ہے، اوندی فطرت دا تقاضا ہے، او سوچدا ہے، اڳلا گھر میݙی بیٹی دا میݙے گھر کنوں وی اچا ہووے۔ نیندر تاں نہیں پئی آندی پچھلا کوں، پچھلا کوں۔ ہیں؟ اڳلا گھر میݙی بیٹی دا میݙے گھر کنوں اچا گھر ہووے۔ ہر شریف چاہندا ہے، میں چاہنداں، جناب چاہندے نے، اے چاہندا ہے، او چاہندا ہے۔ ہر شریف انسان دی فطرت دا تقاضا ہے، او سوچدا ہے اڳلا گھر میݙی بیٹی دا میݙے کنوں وݙا گھر ہووے۔ وݙا نہیں لدھا، وت میرے سماں تاں ہووے، برابر تاں ہووے، میکوں طعنے مہݨے تاں نہ لبھن۔ اگر ہر شریف اے بات پسند کریندے، ہݨ ݙیکھیں میݙو، ایں ضابطے نال، ایں قاعدے نال، ایں کلیے نال، آؤ جی، لڳے آؤ، لڳے آؤ۔ میں آکھے ہر شریف اگر اے ڳل چاہندا ہے، ہک صلوات پڑھ لو۔ آؤ جی، بسم اللہ۔ اگر ہر شریف اے ڳل، یاد ہے نا لفظ، پسند کریندے تاں ایں ضابطے، ایں قاعدے، ایں کلیے، ایں طریقے، ایں لیگلی پوائنٹ نال مولوی تیرے پیو ݙاݙے پرداݙے نوں، خانوادے نوں منݨا پوسی جو پیمبر مصطفیٰ نوں علی دے پیو عمران دا گھر، جیکوں توں آہدیں نعوذ باللہ عمران، ایمان تے کوئی نہ، بے بختی دا پترا، اے تاں کل ایمان دے پیو ہے۔ ہائے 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 ہائے۔ ہائے ہائے۔ واہ واہ۔ واہ واہ۔ واہ واہ۔ تساں لفظ عمران تے دلچسپی زیادہ لئی اے۔ ایں ڳل کوں اتھائیں یاد رکھائے، میں انتے وی آ ونڄاں۔ ہائے ہائے، توں آہدے ایمان تے کوئی نہ۔ رسول ایکوں آکھاں میݙے کن اچ آ کے کلمہ پڑھ چا۔ اوئے ݙینہہ دا اندھا، تیکوں کن آلی ڳل یاد رہی ہے، خم غدیر تے اچا ہتھ بھل ڳئی۔ ہک ہتھ بلند کر کے حیدری۔ توں جو آہدے ایمان تے کوئی نہ تے کلمہ نہ اس پڑھا۔ اللہ کافر مشرک دے قول تے فعل نوں اپݨا قول فعل نہیں بݨیندا۔ نبی یا امام شاہ صاحب یا کم از کم معصوم عن الخطا، جیندے کنوں خطا دا امکان ہی نہ ہووے، اللہ اوندے قول تے فعل نوں اپݨا قول فعل بݨیندا ہے۔ مثالاں ٻہوں زیادہ ہن، میں ایسی مثال ݙیواں جو کہیں مذہب نوں انکار دی گنجائش ہی نہ رہے۔ سرکار پیغمبر مصطفیٰ کافر کوں تیر مارے، کافر محمد دے تیر دے ݙر کنوں بھڄے۔ خیمہ دے انوں، وت ٻئے دے انوں، ایویں خیمہ دے انوں انوں کافر پھردا رہے، محمد دا مارا ہویا تیر پچھوں مڑدا رہے۔ کݙاں تیر ہی مڑدن، جیندا ناں ہی تیر ہے، تیر تاں سدھا ویندا ہے۔ اللہ پیا آہدا ہے، میرے محبوب، وما رمیت اذ رمیت، تیں نہیں مارا، میں اللہ مارا ہے۔ تیں نہیں مارا، میں اللہ مارا ہے۔ اوئے بے ایمان ملا، پالا پوسا محمد نوں علی دے پیو عمران ہے۔ پرورش محمد دی عمران کیتی ہے۔ سورۃ ضحیٰ چ پڑھ، اللہ پیا آہدے، الم یجدک یتیما فآویٰ۔ میرے حبیب، او ویلا یاد کر جݙاں توں یتیم، بے نوا، بے سہارا ہاویں، میں اللہ تینوں پالا پوسا۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، واہ۔ کیا بات ہے یار، جناب دی کیا بات ہے۔ میں تاں ان تے تہاݙی محبت وچ آ ڳیا۔ ڳل یاد ہے؟ میں کہ ایں ضابطے نال ملا جی تیݙے خانوادے نوں منݨا پوسی، پیغمبر مصطفیٰ نوں علی دے پیو عمران دا گھر، جیکوں توں آہدے نعوذ باللہ کلمہ نہ اس پڑھا، ایمان تے کوئی نہ۔ ہائے ہائے، حیا کوں ہتھ مار، اے تاں محمد دا نکاح خوان ہے۔ کئی ٻیٹھے ہو مجلس سݨݨ آلے؟ اڄاں الحمدللہ دا فقرہ زبان زد نہیں ہویا، کیونکہ قرآن اترا نہیں۔ ہائے ہائے ہائے، قرآن نازل نہیں ہویا۔ الحمدللہ دا لفظ عام نہیں، مشہور نہیں، کہیں دی زبان تے نہیں آیا۔ علی دے پیو عمران محمد دے نکاح دا خطبہ ایں لفظ نال شروع کیتے، الحمدللہ الذی۔ علی دے پیو دا منہ دا ٻولا ہویا لفظ، فقرہ اللہ نوں ایݙا پسند ہے جو قرآن دی ابتدا بݨا چھوڑا۔ واہ واہ، بڑا سمجھدار ماحول ہے جناب دا۔ میں آہدا پیا ہم، ایں لا نال تینوں منݨا پوسی، پیغمبر مصطفیٰ نوں علی دے پیو عمران دا گھر چلو محمد دے گھر کنوں اچا نہ سہی۔ محمد نوں علی دے پیو دا گھر اپݨے گھر دے برابر نظر آئے۔ تئیں شفیعہ، زکیہ، رضیہ، مرضیہ، صدیقہ تے طاہرہ دھی دا ہتھ نپ کے علی دے ہتھ اچ ݙتس۔ واہ واہ، واہ واہ۔ ڳل اتھاؤں چلی ہے، ودھ ڳیا میں، تساں سݨدے آیو تے میں وی پڑھدا آیاں جو میں آکھا ہئی بھئی اے وی علی سردار دے سردار دا نعرہ ہے۔ علی دے سردار دا نعرہ توں تے میں سوہݨا اچا وݙا چیسوں نا، یقیناً علی اس مقام تے وی راضی ہوسی جو میرے پیارے حبدار میݙے سردار دا ناں ہی سوہݨا چیندے پئن۔ توڑ۔ کیا بات ہے، زندہ باد۔ میں آکھیا علی دے سردار دا نعرہ، نعرۂ رسالت۔ مٹھے تھی ڳئے ہو یار۔ نعرۂ رسالت۔ تکھے تھیوو، نعرۂ رسالت۔ نہ میں مٹھا ذاکر ہاں، نہ میکوں مٹھا مومن بھاندا ہے۔ نعرۂ رسالت۔ اچا کر کے نعرۂ رسالت۔ مل کے نعرۂ حیدری۔ شیعہ اتھاں اچے نہیں تھی ڳئے۔ اللہ نے قرآن اچ ترائے ولی ݙسن۔ قرآن اچ اللہ ترائے ولی ݙسن۔ پہلا ولی اللہ آہدے میں آپ ہاں، ݙوجھا ولی میرا نبی محمد ہے، تریجھے ولی دا ناں نہیں چایا، نشانی ݙسی ہے جیڑھا حالت رکوع چ زکوٰۃ ݙے۔ ہائے، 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 ہائے۔ مہربانی۔ واہ واہ۔ واہ واہ۔ واہ واہ۔ نوجواناں دا دل منگدا پئے، دو لفظ ہور ہی آہداں، دو ترائے منٹ تہاݙے ہور ہی گھناں تے وت قصیدے۔ ہیں؟ اللہ تہانوں آباد رکھے۔ تریجھے ولی دی نشانی ݙسی ہے جیڑھا حالت رکوع چ۔ ایں پاسے آلے نرم تھیندے ویندے ہو۔ جیڑھی علی زکوٰۃ ݙتی ہے، کیڑھی شے ہئی؟ داݨے ہن؟ ہیں؟ میں ݙورا یار، اچا آکھو۔ انگوٹھی، مندری۔ اے عام انگوٹھی نہیں، سلیمان بن داؤد دی انگشتری۔ تے ایندی قیمت کتنی آئی؟ اگر انگوٹھی سلیمان پیغمبر دے ہتھ اچ ہووے ہا تاں 18,000 جنس تابع فرمان آئی۔ اگر اے انگشتری سلیمان پیغمبر دے ہتھ اچ ہووے ہا تاں جنات ہی تابع آئی۔ لفظ میکوں آکھݨا پوندا ہے۔ سلیمان جنات کوں حکم ݙتا ہے، محل بݨاؤ، ملکہ ملک سبا بلقیس آندی پئی ہے، تساں اوندی خاطر محل بݨاؤ۔ جنات محل بݨاوݨا شروع تھی ڳئن۔ سلیمان پیغمبر چھت تے چڑھئے جو ݙیکھاں محل کیویں بݨدا پئے۔ عصا دی ٹیک گھن کے کھڑوتا ہے یا ملک الموت ݙکھالی ݙتی ہے۔ سلیمان آہدے، ملک الموت، اتنی مہلت ݙے، میں چارپائی تے لیٹ ونڄاں۔ ملک الموت آہدے، پروں چھٹی کوئی نہیں۔ سݨدے ٻیٹھے ہو؟ روئے زمین دا بادشاہ ہے۔ توں تے میں تاں مائیں دے گھوڑے تے چڑھے ودے ہیں۔ مائیں، توں تے میں کیا ہے؟ اتھاں تاں عباس ہی جھکا تھی کے آندا ہے۔ ہک ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ سلیمان آہدا ہے، اچھا، چارپائی تے نہ ونڄݨ ݙیندا، اتھائیں ٻہݨ ݙے۔ ملک الموت آہدا ہے، پروں جو مہلت نہیں، میں کیویں ݙیواں؟ اتھائیں کھڑوتی جاہ تے روح لوݨا ہے۔ روح نکل ڳئے قفس عنصری چوں۔ عصا دی ٹیک گھن کے سلیمان پیغمبر کھڑوتا ہے۔ توجہ ہے؟ کافی عرصے تائیں کھڑوتا ریہا۔ جنات سوچا ہے جو سلیمان ساݙی ڈیوٹی ݙیہدا کھڑوتا ہے۔ جنات کم وچ اوویں لڳی رہی۔ سوی آئی، عصا کوں کھتورا تے سلیمان پیغمبر جھݨ پئے۔ تݙاں دی جنات ممنون ہے، سوی جتھاں ہووے، سوی کوں پاݨی مہیا کردن جن۔ میں آہدا پیا ہم، انگشتری ایݙی قیمتی ہئی، سلیمان دے ہتھ اچ ہووے ہا تاں جنات ہی تابع۔ انگشتری ایݙی قیمتی ہئی، سلیمان دے ہتھ اچ ہووے ہا تاں 12 مربع میل دے ایریے اچ چوہاں پاسے 12، 12 میل لما تخت ہا سلیمان پیغمبر دا۔ انگشتری ہتھ اچ ہووے ہا تاں 12 مربع میل دے ایریے اچ سلیمان دا تخت ہوا اچ اݙدا ہا۔ انگشتری ہتھ اچ ہووے ہا تاں ابھردے توں لہندے تائیں شاہی ہائی۔ اتنی قیمتی انگوٹھی علی ݙتی ہے زکوٰۃ اچ۔ کئی ٻیٹھے ہو علی سݨݨ آلے؟ زکوٰۃ ہوندے اصل دا چالیسواں، اے علی دا چالیسواں ہے، اصل اللہ ڄاݨے یا محمد۔ واہ واہ۔ میں آہدا پیا ہم، اللہ نے ترائے ولی ݙسن، پہلا اللہ آہدے میں، ݙوجھا میݙا حبیب محمد، تریجھے ولی علی دی نشانی ݙسی ہے۔ تے میں جیڑھی ڳل کرݨا چاہندا، میں ولا ولا ترلا کیتا ہے پہلے ݙو ولیاں دا نعرہ، نعرہ تکبیر۔ نہیں، میں نعرے دا آہدا نہیں پیا، میں تہاکوں ڳل پیا سݨویندا۔ میں ترلا کیتا ہے، تسائیں ترلا کرائے، ولا ولا۔ پہلے ݙو ولیاں دا تکبیر تے رسالت۔ تریجھے ولی علی دے نام دا نعرہ نہ میں ترلا کیتا ہے نہ تساں۔ ملاں جی کوں ݙسو، اے نعرہ آپے کیوں اچا لڳدا ڳئے؟ ہائے، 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 ہائے۔ جوانی ماݨے۔ ہائے، سلامت رہن جوان۔ اس ڳل دا بیان پروف ہے، بیان ثبوت ہے جو پہلے دو ولیاں یعنی اللہ تے محمد رل کے ایں تریجھے ولی علی نوں اچا کیتا ہے۔ اللہ ایں ولی دی شان اچی بݨائی ہے۔ محمد ݙٹھا ہے، جئیں علی کوں اللہ اچا بݨائے، سنت الہی تے چلدے ہوئے، زندہ باد، پیغمبر نے پریکٹیکل خم غدیر تے اچا بازو نپ کے ݙکھائے۔ واہ واہ، واہ واہ۔ غدیر دے لفظ تے دلچسپی گھدی وے۔ رباعی پڑھاں تے قصیدے شروع کراں۔ فرمیندن، قدر دے ہتھ اچ قضا دا ہتھ ہے۔ واہ واہ، واہ واہ۔ منبر توں لے کے ادو توڑ تائیں، منبر توں لے کے ادو توڑ تائیں سامݨے، منبر توں لے کے ادو توڑ تائیں جیڑھا، جیڑھا، جیڑھا علی دی ولا رکھیندا ہے، علی دا نوکر سݙویندا ہے، منہ چ زبان ہی رکھیندا ہے، او ہݨ ٻولے کیویں نہیں؟ سرکار بازو نپی کھڑوتن، فرمیندن، قدر دے ہتھ اچ قضا دا ہتھ ہے۔ جنہاں کوں پتہ لڳدا ہے جو شعر انج ہوندا ہے، قدر دے ہتھ اچ قضا دا ہتھ ہے، شرم دے ہتھ اچ حیا دا ہتھ ہے۔ جیوو، جیوو، جیوو۔ بسم اللہ، بسم اللہ۔ قدر دے ہتھ اچ قضا دا ہتھ ہے، شرم دے ہتھ اچ حیا دا ہتھ ہے۔ ہݨ میں سطر پڑھ کے چہرے پڑھنن۔ عجیب منظر ہے خم تے سرور، نبی دے ہتھ اچ خدا دا ہتھ ہے۔ واہ واہ، واہ واہ۔ واہ واہ، واہ واہ۔ ہک منٹ باقی، ݙیکھو گھڑیاں تے۔ تائیں تاں سرکار فرمیندن، او اہالیان خم غدیر، میں محمد، ایہو علی، میں نبی، اے میرا وصی، میں حکمت خفی، اے فخر مسیح، میں تاباں، اے درخشاں، میں روشن، اے تجلی، میں بھی ولی، علی بھی ولی، فرق تاں کوئی نہیں۔ میں محمود، توں محمد، اے اعلیٰ، توں علی۔ ہائے ہائے ہائے۔ ہائے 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 ہائے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ تائیں تاں آکھݨ دا حق رکھیندا اسد میاں۔ ہائے پیغمبر فرمیندن، ہتھ ہووے میرا، بازو ہووے علی دا، جنس ہووے میری، ترازو ہووے علی دا، تلوار ہووے میری، چلانے والا علی، علم ہووے میرا، اٹھانے والا علی، گلشن ہووے میرا، بہار بݨے علی، حکومت ہووے میری، مختار بݨے علی، نگری ہووے میری، سردار بݨے علی، تے مہر ہووے میری، سوار بݨے علی۔ واہ واہ، واہ واہ۔ واہ واہ، واہ واہ۔ تائیں تاں پیغمبر فرمیندن، زانو ہووے میرا۔ کئی تاں ٻیٹھن سݨݨ آلے، قدرداناں نال واسطہ ہے، 26 دے دشمن نال واسطہ نہیں۔ محمد آہدے، زانو ہووے میرا، سر ہووے علی دا، تطہیر ملے میکوں، لیکن گھر ہووے علی دا۔ کعبہ ہووے میرا، گوہر بݨے علی، دختر ہووے میری، شوہر بݨے علی، فرمان ہووے میرا، ناصح بݨے علی۔ جنگ تاں کراں میں، لیکن فاتح بݨے علی۔ ابتدا کراں میں تے انتہا کرے علی، وعدہ کراں خیبر اچ میں تے وفا کرے علی۔ صدقے، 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 بسم اللہ، بسم اللہ۔ ہولے ہولے، متاں ٻاہروں سݨ گھنن۔ ݙوہیں ہتھ بلند کر کے حیدری، اچی آواز نال حیدری، تیسرا نعرہ حیدری، چوتھا ہو جائے حیدری، پنجواں واجب ہو ڳئے حیدری۔ چھیکڑی لفظ تے قصیدہ، پیغمبر فرمیندن خم غدیر دا، اہل نا اہل مکس مجمع۔ ہائے ہائے۔ یار لفظ دے نال جیڑھے ٻیٹھن او ٻولیندے پئن۔ او خم غدیر دا اہل نا اہل مکس مجمع، قرض ہووے میرا، قرض ہووے میرا، بے باک کرے علی، نکاح کراں میں تے طلاق کرے علی۔ جی، کیا بات۔ اساں ان پڑھاں کولوں ہی سݨائی فضائل۔ ہک پیاری جئی صلوات پڑھ۔ بس، میں جو کل منبر تے وعدہ کیتا ہئی، میں کہ میں تے ایویں مولوی آلا مکھا رپھڑ گھتا ہے۔ ہاں، توں میݙے کول فضائل سݨیا، میں، ہاں، مولوی وی ہاں، ذاکر وی ہاں، میں سب کچھ ہاں۔ سمجھیندے پئے ہو؟ اللہ تہانوں سلامت رکھے۔ پنج نعرہ پنجتنی، سوا لکھ، نعرہ حیدری۔ اچھا، ٹھیک ہے سر۔ پاݨی دا گھٹ ݙیوے۔ پرعطر صلوات۔ حسینیت! حسینیت! یزیدیت! یزیدیت! مردہ۔ بلند صلوات۔ اللہم۔ قائد اعظم۔ اڄ میں ہک قصیدہ میں آکھیا کل چا پڑھسوں۔ تے ہک منبر تے اچانک خیال ہے میکوں، تلے ٻیٹھا ہم، ہک پیارا جیہاں قصیدہ سݨوینداں۔ 2 منٹ او میں ڳل نہ کراں تاں قصیدہ تہاݙے ذہن اچ نہ آسی۔ کراچی شہر اچ اڄ توں 150، 175 سال پہلے ہک بندہ رہندا، بڑا امیر کبیر، اوندا ناں ہا پوجا۔ ہا غیر مذہب، ہا بڑا امیر کبیر ہا۔ اوندے پڑوس اچ ہک موالی دا گھر ہا، جئیں گھر دے اتے سخی عباس دا علم ہا۔ ہک ݙینہہ بازار دے چوک اچ، محلے آلے بازار اچ، چوک اچ کٹھے تھی ڳئن ݙوہیں۔ ایویں سلام دعا توں بعد موالی ایویں ٹرݨ لڳے، پتہ نہیں کیہاں خیال آئے، اے ڳلاں اچھائیاں، نیکیاں من جانب اللہ ہوندیاں۔ کیونکہ ساݙا او مذہب تاں نہیں جو خیرہ و شرہ من اللہ تعالیٰ، بھئی ہر برائی تے اچھائی اللہ دی طرفوں ہے۔ اے جیڑھے عباسی خاندان دے حکمران ہن نا سائیں، او ہن بدمعاش، او شراباں پیندے ہن، زنا کردے ہن، وت مسلمان گھبراندے ہن۔ بھئی تساں کیسے خلیفے ہو، کیسے بادشاہ ہو مسلماناں دے، تساں برائیاں کردے ہو۔ انہاں ملاں کا دھرم روپیہ، انہاں علماواں نوں مل لیا تے علماواں لکھ ݙتا بھئی خیرہ و شرہ، خیر معنی نیکی، شر معنی برائی۔ بھئی ہر نیکی تے برائی اللہ دی طرفوں ہے، انہاں کوں کئی ڳالھ نہ آکھو۔ اللہ ایں دھرتی تے انسان نوں فعل مختار بݨائے، ݙو رستے ݙکھا ݙتن۔ اے کریسیں تاں جزا لبھسیا، اے کریسیں تاں سزا لبھسیا۔ اوئے قرآن دا منکر توں ہیں، کافر شیعہ ہن۔ فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ ومن یعمل مثقال ذرۃ شرا یرہ۔ اللہ قرآن اچ پیا آہدا ہے، رائی دے داݨے جتنی نیکی ہوسی، اوندی جزا ݙیساں۔ رائی دے داݨے جتنی برائی ہوسی، سزا ݙیساں۔ توں آہدا ہے برائی اللہ دی طرفوں ہے۔ سمجھدے پئے ہو؟ میں آہدا پیاں، اے اچھائیاں اللہ دی طرفوں ہوندیاں ہن۔ او مومن پوجا کوں ݙٹھا ہے، قدم چیندا ہویا رک ڳئے، واپس ولئے۔ مولا یاد ہے پوجا، یار اساں تاں سفید پوش ملنگ آدمی ہیں، توں ایݙا وݙا سیٹھ ہیں، دولت ماندی نہیں، تے ہر ویلے تیکوں میں خوش کراں نہیں ݙٹھا، مونجھا رہندا ہیں، وجہ کیا ہے؟ پریشان کیوں رہندا ہیں؟ او جواب وچ آہدا ہے، گر باغ ہو، شجر بھی ہو، لیکن ثمر نہ ہو، کس کام دولت آوے گی جس کا پسر نہ ہو۔ میݙا پتر کوئی نہیں، قبر دا وارث کوئی نہیں، پریشان نہ ہوواں۔ مولا یاد ہے پوجا، توں میݙا ہے پڑوسی، پڑوسیاں دے محمد دی شریعت وچ حقوق ہن، چونکہ میں محمد دا کلمہ پڑھداں۔ تیکوں میں ہک عمل ݙسینداں، اگر عمل کریں چا نا، ولدے سال اللہ تینوں پتر نہ ݙیوے تاں مینوں عباس دے علم دا نوکر متولی نہ آکھیں۔ واہ واہ۔ اسد میاں۔ علی۔ للو پتو ہے۔ حیدری یار۔ میرا محترم مجمع، ڳل لمبی نہ کراں، مرتا کیا نہ کرتا۔ اوں آکھے بھئی عمل ݙسا۔ مولا یاد ہے، میرو ݙکھائے۔ نکلݨ والی کاری میں۔ اوں آکھے عمل ݙسا۔ مومن آہدا ہے، پوجا سوچ لے، اے ڳل، اے عمل تیݙے مذہب توں دور ہے، تیݙے مذہب توں دور ہے۔ آہدے یار توں ضمانت لے لے، میں توں عمل ݙسا۔ توں جو اتنی شورٹی ݙتی کھڑوتا ہیں جو ولدے سال بیٹا ہوسی۔ مولا یاد ہے، وعدہ ہے۔ عمل ݙسا۔ آہدے عمل ایہو ہے، تیکوں پتہ ہے 9 محرم کوں میݙے گھر عزاداری مجلس ہوندی ہے، سخی مظلوم دا ذوالجناح برآمد ہوندا ہے۔ محرم نیڑے آیا کھڑوتا ہے، ایتکی اوہا مجلس میں تیݙے گھر کروینداں۔ واہ واہ۔ عزاداری ہوسی، حسین دا ذوالجناح برآمد ہوسی۔ پوجا، میݙا وعدہ ای، ڳل میݙی یقین ݙیکھ غازی تے۔ ڳل میݙی اوہا ہے، ولدے سال بیٹا نہ ہووے تاں میکوں نوکر عباس ہی نہ آکھیں۔ میں ڳل کنارے چا لاواں، 9 محرم آ ڳئی، پوجا دے گھر مجلس ہو ڳئی، ذوالجناح برآمد ہو ڳیا، دعا منگی ڳئی تے منگوائی ڳئی۔ اڄاں ولدے سال اچوں کئی ݙیہاڑے راہندے ہن جو اللہ نے اینوں معروف زمانہ ہک بیٹا عنایت کیتا۔ ایں پہلے پہلے اطلاع مولائی نوں ݙتی، مبارک ہووی، تیݙی دعا پوری تھئی ہے۔ تے اے وی پتہ ہووی میں رتوکا شیعہ ہی تھی ڳیاں۔ آہا۔ آ کے میݙے پتر دا ناں رکھ۔ مومن آئے، بسم اللہ پڑھ کے جھولی اچ پاتس۔ آہدے تیݙے بیٹے دا ناں میں رکھا ہے محمد علی۔ اے پوجا آہدا ہے، اچھا، تیݙی طرفوں اے ناں ہے تے میݙی عقیدت۔ ہݨ تہاکوں پتہ ہے جیڑھا نواں بندہ ایں در تے آوے، اوندی کتنی عقیدت ہوندی ہے۔ تیݙی طرفوں سوہݨا ناں ہے مسلماناں آلا، بڑا سوہݨا وݙا ناں ہے، تے میݙی طرفوں ایندے ناں دے نال اے لقب ہووے محمد علی ذوالجناح۔ جناح نہ، ذوالجناح۔ اے تاں تہاکوں پتہ ہے جو ملاں شیطان دا ہی استاد ہے۔ شیطان بندے کوں گناہ تے تاں اسد جڑیندا ہے۔ شیطان ایں نہیں جوڑا بھئی ونڄ مر ہی سہی تے جنت گھن، خودکشی وی کر تے جنت گھن۔ شیطان دا استاد نہ تھیا ملاں۔ جیڑھے ویلے ملاں ݙٹھے نا بھئی اے ٻچہ پروان چڑھدا پئے تے مشہور زمانہ، اے پوری ورلڈ the بندہ پیا بݨدا ہے، ایندے ناں دے نالوں اے لقب دے ݙو لفظ پہلے کٹوا چھوڑے، چھڑا جناح دا لفظ رہ ڳئے۔ مگر تاڑنے والے قیامت کی نظر رکھتے ہیں۔ مولایاں نوں پتہ لڳ جاندا ہے، محمد علی جناح۔ سمجھیندے پئے ہو؟ جئیں 14 اگست نوں، اے قصیدہ میں تݙاں لکھیا سائیں، اپر پنجاب جیڑھیاں مجلساں ہوندیاں نا، چھٹی آلی ݙیہاڑ ہوندیاں، جمعے دی چھٹی ہووے یا اتوار دی، تاں مجلساں جلسے وݙے وݙے، تے کئی اونویں سرکاری چھٹی ہووے، 14 اگست سرکاری چھٹی ہے، تے میکوں دعوت تھئی سیالکوٹ دی، مہینہ پہلے۔ میکوں سائیاں دی طرفوں خیال ہے بھئی ملک ساݙا آزاد علی دے شیعہ کروائے، قربانی علی دے شیعہ دی لکھنؤ چ ہوئی، لکھنؤ چ شیعہ دا قتل عام ہویا، ملک تے دولت لڳی، راجہ غلام محمد محمود آبادی، محمود آباد ریاست میݙو ݙکھائے۔ توجہ ہے یار، میں ایندے کولوں ڈھلا، میݙو تے ݙیکھ۔ راجہ محمود آبادی والی ریاست ہے، اوں 2.5 سال ساݙے ملک تے دولت لائی، ملک اچ کاسے کون آئی۔ قربانی شیعاں دی، دولت شیعاں دی لڳی، بݨایا ملک شیعاں، محمد علی جناح، ایندی بھیݨ فاطمہ جناح۔ کراڑی دا ناں غلام فاطمہ نہیں ہوندا، علی دی مریدݨی دا ناں غلام فاطمہ ہوندا ہے۔ سائیاں دی طرفوں مینوں خیال آیا، میں قصیدہ لکھا ہے۔ بھئی جشن تاں ہݨ سارے پئے منیندن 14 اگست کوں۔ ملک اساں شیعہ بݨائے، بݨایا ملک اساں ہے، عزاداری دا لائسنس ہی ساݙے واسطے۔ تے میں طول چنڳا بھلا اڄ کر ڳیاں تہاݙی محبت اچ۔ میں ہک ہک مجلس ایویں سمجھو ݙو ݙو کٹھیاں کھڑا پڑھدا۔ سمجھیندے پئے ہو؟ میں ایں واسطے وݙے بندے ہن، جیویں نوید میاں، اسد میاں، ہاں، میکوں پتہ ہے، اے میݙا کوئی حق رکھدن، ݙوڑی نیاز ݙیسن۔ ہک صلوات پڑھ لو نال تے۔ نعرہ ہک ٻہوں وݙا سݨواؤ چا، حیدری۔ وݙا نعرہ تہاݙے پاسے ایویں ہوندا ہے، اللہ دا نام ہے۔ واہ، واہ۔ اڳوں والے سیٹ ہو جاؤ۔ واہ، واہ۔ جیو۔ ہووے پنجے تن پاک دا سایہ، جئیں پاکستان بݨایا، اڄ سارے جشن منایا۔ واہ واہ، جیو بھائی، جیو جائی۔ کیا بات ہے۔ ہووے پنجے تن پاک دا سایہ، جئیں پاکستان بݨایا، اڄ سارے کجھ داد ہی ݙتی کر۔ منایا۔ ہووے پنجے تن پاک دا سایہ، جئیں پاکستان کئیں بݨائے؟ اڄ ساریاں جشن منایا۔ اے شرف شیعاں نے پایا، اساں ملک آزاد کرایا۔ اڄ ساریاں جشن منایا۔ حیدری۔ ساݙا ملک بݨائے، ساݙا ملک تے لائے، جانی مالی خرچہ ہوئے۔ جیڑھے تیݙے آئن، لاہور اچ رہندا، لاہور اچ ہک بندہ رہندا، ناں نہیں لوݨا، ٻیا ڈی I Khan, ہک کانگریس اچ آئن، ہندوواں نال آئن۔ توجہ ہے؟ سمجھ ڳئے ہو نا؟ شعر پیا پڑھداں۔ تیݙے سارے نام گرامی، حق بݨے تاں حق سید دا کھاوݨا نہیں۔ ہاں بھائی، تیݙے سارے نام گرامی، تیݙے سارے نام گرامی، کل ہن ہندوواں دے حامی، اڄ بݨ ڳئے ہن اسلامی۔ واہ واہ، جیو بھائی، کیا بات ہے، زندہ باد۔ بسم اللہ، میں بسم اللہ کراں۔ تیݙے سارے نام گرامی، تیݙے سارے نام گرامی، کل ہن ہندوواں دے حامی، اڄ بݨ ڳئے ہن اسلامی۔ کر آپ انصاف خدایا، جنہاں ملک تے کجھ نہیں لایا، اڄ انہاں وی جشن منایا۔ بسم اللہ، بسم اللہ۔ ولا یاد دہانی کرا رہیاں۔ مولوی دے تاں انتہا ہن۔ ساݙے محمد علی جناح، فاطمہ جناح، مشاہیر شخصیتاں، راجہ غلام محمد محمود آبادی، سݨدے پئے ہو، شعر پیا پڑھداں، کیویں یاد نہ راہوے ایسا شعر۔ ایہے مشن دے خاص بھائیوالے۔ کیڑھے کیڑھے؟ ایہے مشن دے خاص بھائیوالے، رہی فاطمہ ویر دے نالے، لڳا راجے صاحب دا محلے، علی والیاں ملک بݨایا، تائیں گھرے گھر علم لوایا، اڄ ساریاں جشن منایا۔ واہ واہ، واہ واہ۔ تساں جیوو، آباد رہو۔ ہک پیاری جئی صلوات پڑھ لو۔ ہک شعر میں قصیدے دا تے وت ذکر مصائب۔ کیا خیال ہے؟ طبیعتاں، ذہن، مزاج سیٹ ٻیٹھن؟ ہک شعر برداشت کر لیسو؟ بالکل نیا قصیدہ۔ ایکوں پاکستان دی ہوا ہی اے ہݨ لڳسی۔ رسول توں بعد جیڑھا بندہ ووٹاں نال جیلی او بݨا۔ مت مرضی آلا یار، میں او پیا آہداں، توں او پیا آہدیں۔ پردہ نہ لہایا کر۔ رسول توں بعد جیڑھا ووٹاں نال جیلی او بݨا۔ سپیکر جیݙی پڳ ٻدھوس، ایندے ٻئے ݙو حواری نال ہن، سارا گروپ نال آ۔ توجہ کرائی، تھائیں قصیدہ ہے۔ پورے ضلعے دے پرہائیں سݙے نے دول دمامے۔ بھئی دولاں نال ونڄوں، ایندے پیو کوں مبارک ݙیوں جو پتر او بݨ ڳئی۔ مولوی راکٹ آہدا، توں کوئی ٻال ٻیٹھا ہیں؟ ہاں، پتر او بݨ ڳئے۔ آئن۔ دولاں دے کھڑکار تے ایندے پیو پاسا پرتائے۔ اے آپ پراݨا بندہ اسد میاں تے پیو کتنا پراݨا ہوسی؟ پیو ہی وت ایندا۔ ہاں، دولاں دے کھڑکار تے اوں پاسا پرتائے۔ اوں آکھیا، اوئے، میݙے ویڑھے چتیا ودھا ہے۔ ݙو خوشامدی ودھن، مبارک ݙیوݨ آئے دولاں نال۔ رسول دے بعد تیݙا پتر او بݨائے تے پڳ ٻدھس، جیڑھا شیعہ ہے، سنی ہے، سید ہے، امتی ہے، بزرگ ہے، نوجوان ہے، سمجھدار ٻچہ ہے، جیڑھا مجلس سݨݨ ڄاݨدا ہے۔ جیڑھے ویلے ایکوں پتہ لڳے جو رسول توں بعد میݙے پتر پڳ ٻدھی ہے، جھݨک کے آہدا ہے، حق علی دا ناں۔ واہ واہ۔ کیا ٻیا بندہ تھپرا کے آہدے، مرنی پیو دے ٻچڑے، اٹھ نوٹھ نہ کڈھ، حق ہا تے بھاویں نہ، ساݙے چوں وݙیرا ہا، اساں تائیں پڳ ٻدھائی اے۔ اوں آکھے، کیݙے ان پڑھے ہو، کیݙے جاہل ہو، وݙاں تے مکدی پئی ہئی، پتہ میں تاں ایندا ہی پیو ہاں۔ عمر آکھے، پڳ میکوں ٻلھاوݨی ہئی۔ اے رسول توں بعد جیڑھا بندہ اے بݨا نا، ایں کیتی کوئی ڳل، ایندی ڳل کوں سامݨے رکھدے ہوئے تہاݙے خادم قصیدہ لکھا ہے۔ بھئی شیعہ دے ذاکر دی، شیعہ دے عالم دی، شیعہ دے مجتہد دی، شیعہ دے امام دی، توں نئیں منیندا مسیت تے کنڈ آوی، مسیت آلے پھٹے تے کنڈ آوی۔ اے سفر، خشکی کمپیوٹر کوں تھوڑا جیہا فیل کریندی ہے، سمجھے نا؟ مسیت آلے پھٹے تے کنڈ آوی۔ استاد مرید عباس لنگاہ ہک لفظ آہدا ہوندا بھئی، تھریشر اچ ونڄے تے پمبی تھی کے نکلے۔ او مرے اپݨے دی تمن، جیڑھی تیݙے اپݨے ڳل کیتی، ایہو قصیدہ ہے۔ ہتھ بلند کر کے حیدری۔ جیویں مجلس سݨن دا معیار تہاݙا چوتھے آسمان تے عیسیٰ دے نال ڳیا کھڑوتا ہے، تہاݙے سݨن دا معیار اوویں ٻہوں وݙا جیہا نعرہ حیدری۔ زندہ باد، صلوات پڑھو۔ ہاں بھائی۔ جݙاں ویسے پل توں پار توں، جݙاں ویسے پل توں پار توں، جݙاں ویسے پل توں پار توں، جݙاں ویسے پل توں جیو، جیو۔ پار توں، جݙاں ویسے پل توں پار توں، جݙاں ویسے پل توں پار توں، جݙاں ویسے پل توں پار توں، جݙاں ویسے پل توں۔ اے شیر شاہ آلی پل نہیں، پل صراط۔ کیا آہدا پئے، جݙاں ویسے پل توں پار توں، جݙاں ویسے پل توں پار توں، جݙاں ویسے پل توں پار توں، جݙاں ویسے پل توں پار توں۔ اوں ݙسائے جیکوں سچا منیندے، جیکوں سچا منیندے، اوں ݙسائے جیکوں سچا منیندے، اوں ݙسائے جیکوں سچا منیندے، منگے ٹکٹ علی سرکار توں، جݙاں ویسے پل توں پار توں، جݙاں ویسے پل توں پار توں۔ چلے، چلے۔ واہ واہ۔ جݙاں ویسے پل توں پار توں، جݙاں ویسے پل توں پار توں۔ میݙا خیال ہے تساں ہݨ گھبریندے پئے ہو تھوڑا جیہاں۔ ایہو شعر سݨو تے میں مصائب دا بند پڑھاں۔ جیڑھے بندے اے ڳل کیتی اے، ایندی شومی اے قسمت ایندی۔ بروز قیامت ایکوں فرشتے جہنم دو دھروئی ویندے ہوسن۔ واہ واہ۔ جئیں عزت دا مالک ہے، اوں عزت دا فقرہ میں ڳولی وداں۔ ایندی دید پوسی پیغمبر اسلام تے۔ آکھسی، مولا تہاݙا اوہو پرانا دوست ہاں۔ ایندی طرفوں دوستی آلی ڳنڈھ پکی ہئی، ایندی طرفوں، پروں کچی ہئی۔ تہاݙا پرانا دوست ہاں، مہربانی کرو۔ سرکار ٻئے پاسے منہ وٹا کے، ٻئے پاسے منہ ولا کے، لہجہ وٹا کے، جھݨک کے فرمیسن، جاہلا، ہݨ توبہ دے دروازے بند ہو ڳئے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ جیڑھے عمل تے جنت دا معیار آ، او عمل میں محمد پریکٹیکل خم تے کر کے ݙکھایا۔ مولا کیڑھا؟ سرکار کیا فرمیسن؟ ݙس توں میں فرمایا کوئے نہ، بازو نپ کے ݙکھایا کوئے نہ۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ نہیں یار، مزہ نہیں وے پئے کریندے۔ حیدری۔ ہاں بھائی، ݙس توں میں فرمایا کوئے نہ، بازو نپ کے ݙکھایا کوئے نہ۔ ݙس توں میں فرمایا کوئے نہ، بازو نپ کے ݙکھایا کوئے نہ۔ ݙس توں، ایں پاسے آلے جڳیا ہے۔ کوئے نہ، بازو نپ کے ݙکھایا کوئے نہ۔ بھل ڳیا ایں فرمودہ میݙا، بھل ڳیا ایں فرمودہ میݙا، بھل ڳیا ایں فرمودہ میݙا، بھل ڳیا ایں فرمودہ میݙا۔ ہݨ جا جہنمے یار توں، ونڄ سنگیاں نال گزار توں۔ ونڄ سنگیاں نال گزار توں۔ بسم اللہ۔ ہݨ جھولی بݨا ٻہو۔ مصائب خیرات۔ بسم اللہ۔ جوانی ماݨو، ٻچڑے جیون۔ بند پڑھدا، خون دے مس نال لکھا ہویا۔ بی بی آہدی اے، خاموش کھڑے کیوں؟ او پیو وانگوں چا بھیݨ کوں حال ݙسائے، ݙس کیوں دربار ٻلایا ڳئے، میکوں سمجھ کے زہر۔ واہ واہ، کیا بات ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ دربار ولی دی چائے حسین، جیڑھی دربار اچ گزری، اے مصائب دی کہاݨی۔ تیݙے ٻچاں نوں یاد ہے، طول نہ ہوونے، اڳے میں لمبی مجلس پڑھی ہے تہاݙی محبت اچ۔ واپس ولے حسین، دروازہ بھاری نظر آئے۔ آواز ہے، کون ہے؟ ہولے ہولے ویݨ ہے، ٻیا کون ہووے، تیݙے حصے دی بھیݨ۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں نوکر ہاں۔ ٻیا کون ہووے، تیݙے حصے دی بھیݨ زینب۔ جیڑھے ویلے دا دربار دو ڳئے قرآن چا کے، منہ کعبے دو ولا کے تیری خیریت دی دعا منگدی رہی ہاں۔ کیونکہ او لوگ ہن جیڑھے میݙے موئے دے جنازے تے تیر وس۔ کیا بات ہے، کیا قبولیت ہے۔ ذاکری دنیا چ دربار ولی تاں ٻہوں نرم مضمون ہے۔ کل میں تینوں مکمل تیاری سݨویساں، اونویں میری مجال۔ بی بی آہدی ڳیا جو ایں دربار کیا گزری؟ چپ ہے حسین۔ ݙوجھی دفعہ پچھدی ہے، ݙے حال کیا گزری؟ چپ ہے غریب۔ تریجھی دفعہ میں بسم اللہ کراں، کیا بات ہے، توڑ تئیں رقت ہے۔ تریجھی دفعہ حسین خاموشی اختیار کیتی ہے۔ بی بی آہدی ہے، خاموش کھڑا ہیں کیوں پیو وانگوں؟ او پیو وانگوں چا بھیݨ کوں حال ݙسائے، ݙس کیوں دربار ٻلھایا ڳئے، میکوں سمجھ کے حیاتی ہوئی ہے گھاٹی۔ بسم اللہ۔ جی آکھ، ہتھ نہ ٻنھ۔ میں نوکر ہاں۔ واہ واہ۔ اے تہاݙا خلوص ہے۔ ݙس کیوں دربار ٻلھایا ڳئے، میکوں سمجھ کے مار۔ جیڑھی اکھ دا وضو نہیں ہویا، جیڑھی اکھ دا، اسد میاں، وضو نہیں ہویا۔ ہاں۔ بسم اللہ۔ اچھا۔ او ݙس کیوں دربار ٻلھایا ڳئے، میکوں سمجھ کے مار۔ پنو، پنݨ دے ݙیہاڑن۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ حکم کر، ہتھ نہ ٻنھ۔ میں نوکر۔ او جے وطن چھڑیندا ہے، چل ویر ہݨ او ویسی، زینب بھی ہمراہ ہے۔ توں انج سمجھسیں جو نال تیݙے پیا ویندا اے حسن بھرا۔ بسم اللہ، بسم اللہ، معجزہ ہے۔ آہا۔ بسم اللہ۔ توں انج سمجھسیں جو نال تیݙے پیا ویندے حسن بھرا۔ بسم اللہ۔ اڳاں نہ پڑھݨ ݙیندا۔ اچھا۔ سائیں دا واسطے ہتھ نہ ٻنھ۔ بسم اللہ کرو۔ توں انج سمجھسیں، اے بزرگاں دا رنگ۔ جو نال تیݙے پیا ویندے حسن۔ بسم اللہ، بسم اللہ۔ میں نوکر ہاں، اڳاں پڑھݨ ݙیو، اڳاں پڑھݨ، اڳاں۔ کھڑ بھائی۔ سید آہدے بھیݨ، میں بانی شریعت ہاں، جے تئیں تینوں تیرا وارث شرعی حاکم عبداللہ اجازت نہ ݙیوے، میں ہرگز نال نہیں ݙے سڳدا۔ ٻیا اوندی طبیعت علیل اے، تہانوں نہ ونڄݨ ݙیسی۔ بی بی آہدی اے، سفارش نہ کر، زہرا دا بچڑا ایں، بھیݨ کوں دعا تاں کر جو اجازت مل ونڄے۔ واہ واہ۔ ملکۂ حیا سائݨ ٹردی ہوئی اتھاں آئی ہے جتھاں جناب عبداللہ بستر بیماری تے ستے پئے ہن۔ تیݙی سائݨ نال آ کے مٹی تے ٻہہ ڳئی ہے۔ روندی ویندی ہے، زمین پسدی ویندی ہے۔ جناب عبداللہ نے کافی دیر بعد سر چائے، فرمیندن، ملائکہ دی تصویر۔ کیا قدردان ٻیٹھن یار۔ ملائکہ دی تصویر، عون و محمد دی امڑی، اکبر دی پھپھی، عباس دی شہزادی، عباس دے جیندے مٹی تے ٻہہ کے روندی کیوں ہے؟ بی بی آہدی ہے، چاچے ڄایا عبداللہ، میݙا ویر حسین وطن چھڑیندا ہے، سانگے قبراں دے ترڑیندا ہے، میݙے واسطے کیا حکم ہے؟ میں بھرا نال ونڄ سڳدی ہاں یا کوئی نہ؟ تاریخ آہدی ہے جناب عبداللہ نے خاموشی اختیار کیتی ہے۔ تے اے وی تاریخ دے لفظ ہن، امتحان گھدا ہے علی دی دھی دا۔ جیڑھے ویلے امتحان جناب عبداللہ خاموش تھئن، میݙی سائݨ نوں شک گزرئے۔ چاچے ڄایا ݙاڈھا بیمار ہے، اپݨی طبیعت دی وجہ توں شاید اجازت نہیں ݙیندا۔ پیکی حویلی دو ݙیہدی وی ہے، روندی وی ہے، ݙیہدی وی ہے، روندی وی ہے۔ بے ساختہ منہ چوں وین نکلے، بھلا او میݙا مسافر ویر، بھلا او میݙا بے وطن ویر۔ بھیݨ ٻاݨ تاں مریندی ودی ہے، شالا اجازت مل پووے۔ جناب عبداللہ فرمیندن، چاچے ڄائی، رو نہیں، تیݙی اجازت میݙے وس توں ہݨ ٻاہر ہے۔ کیا بات ہے، ٻہوں اوکھا لفظ آ، تساں سوکھا سݨائے۔ بی بی آہدے، او کیویں تہاݙے وس اچ ہے، میݙے شرعی حاکم ہو۔ جناب عبداللہ نے جیب وچوں ہک تحریر کڈھی ہے، علی دی دھی پڑھ۔ جیکر تیݙی سائݨ پڑھے، ہک عہد نامہ لکھا ہویا۔ واہ واہ، ملتان نہ سمجھے تاں کون سمجھے؟ ہک عہد نامہ لکھا ہویا، کئیں لکھوایا، کݙݨ لکھوایا؟ جݙاں تیری سائݨ تے جناب عبداللہ دا عقد ہویا، میݙے مولا علی نے عبداللہ توں عہد نامہ لکھوایا، عبداللہ، جݙاں میݙا حسین وطن چھوڑے، میݙی دھی نوں نہ روکیں، اے بھرا دے منہ دی عاشق اے، مرݨ توں پہلے۔ واہ واہ، واہ واہ، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ بھرا دے منہ دی عاشق اے، مرݨ توں پہلے مر ویسی۔ جیڑھے ویلے تیݙی سائݨ نے اجازت آلے فقرے پڑھن، خوش ہو کے اٹھی ہے۔ ہݨ ݙیکھیں میݙو، عبداللہ دی پواندی آلے پاسوں آئی ہے۔ ݙوہیں ہتھ عبداللہ دے پیراں تے رکھ کے آہدے، چاچے ڄایا، چھیکڑی سلام۔ جیو، جیو ملتان آلے، جیو۔ میں مصائب تاں ہݨ پڑھݨا ہے۔ چاچے ڄایا، چھیکڑی سلام۔ عبداللہ آہدے، اینوں ٻاہلی نہ، تیاری نہ کر۔ امیر دی دھی ایں، عرب دے رئیس اعظم جعفر دی نونہہ ایں۔ بھرا گھر ای، کوئی شے چا۔ آہدی اے، نا عبداللہ، میݙے بھرا جنت دے نواب ہن۔ بھراواں دے جیندے مینوں کائی شے دی لوڑ نہیں۔ عبداللہ آہدے، جیکر میݙے کئی حق سمجھدیں، میں حکم ݙینداں گھر اچوں کائی شے چا۔ اچھا، تیݙا حکم منیندی آں، دھیاں کوں گھر تئیں بھیڄ۔ تیݙیاں دھیاں ہی ݙیکھن، سائݨ دیاں دھیاں نال ہن۔ مکان دا دروازہ کھولے، میں کیویں پڑھساں، توں کیویں سݨسیں؟ تبرکات والی صندوق دا ڈبہ کھولے، سیدا، مینوں منبر دی قسم ہے، صندوق اچوں ماں دی پراݨی چادر چائی سی، سر تے کر کے آہدی اے، دھیاں، بابے نوں ݙسائے تہاݙی نانی دی چادر۔ جی آقا، سائیں دے واسطے ہتھ نہ بنھو، میں نوکر ہاں۔ پیو نوں ݙسائے، بسم اللہ، پیو نوں ݙسائے تہاݙی نانی دی ہکا چادر گھدی ویندی آں۔ آکھو چا علی دی دھی شالا چادر پچ پووی۔ سیدزادہ، مینوں علم دی قسم ہے، بھرا دی الفت اچ دھیاں دا چھیکڑی ودھا بھل ڳئے۔ ہائے ہائے۔ ٹریے اٻالے قدم چا کے، دھیاں ݙٹھے جو ماں تاں ڳئی۔ دھیاں دا اچا ویݨ ہے، اماں، اماں چھوڑی ویندی۔ بسم اللہ، ماں دا دل آ، کوئی پتھر دا دل نہ۔ تیݙی سیݨ انہاں قدماں تے کھڑ ڳئی ہے۔ دھیاں دا کیڑھا ویݨ ہے، جے نئیں ملدی۔ جے نئیں ملدی تاں۔ او یاد رکھے او اماں ساݙی چھیکڑی ڳالھ، کئی نوکر بھیڄ کے پچھدی راہویں میݙیاں دھیاں دا کیا۔ الامان۔ رووݨ ݙے، رووݨ ݙے، رووݨ ݙے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ میں بسم اللہ کراں۔ تسیں کل فرمایا جو سوزیاں کولوں پڑھوایا کر۔ جے نئیں مل۔ جے نئیں ملدی تاں۔ او یاد رکھے او اماں ساݙی چھیکڑی ڳالھ، کئی نوکر بھیڄ کے پچھدی راہویں میݙیاں دھیاں دا کیا۔ سید، مصلے تے روسیں جے کر لفظ سݨوئی تاں۔ کیا دھیان؟ تے جݙاں صغریٰ ویر، جݙاں صغریٰ ویر دیاں۔ او جنڄ تے آسی اماں اساں وی آسوں نال، ونڄ تحفے ݙیسوں بنری کوں، ایہا کرݨی اے خاص سنبھال۔ ہائے اکبر، ہائے صغریٰ۔ ایہو لفظ۔ واہ واہ، معجزہ ہے، معجزہ ہے۔ نوکرا۔ اچھا سائیں، اچھا سائیں۔ نکے ٻچے روندے پئن، نکے ٻال ہی ویݨ کریندے پئن۔ ہتھ نہ ٻل میݙا ٻچڑا، جݙاں صغریٰ ویر۔ جݙاں صغریٰ ویر دی۔ او جنڄ تے آسی اماں اساں وی آسوں نال، ونڄ تحفے ݙیسوں بنری کوں، ایہا کرݨی اے خاص سنبھال۔ اتھائیں میں ہݨ دعا پیا منگدا، چھیکڑی لفظ۔ تقدیر دی اے آواز۔ تقدیر۔ تقدیر دی آواز آئی، او اتھاں شادی ہووݨی کائے نئیں۔ کل سہریاں والے کوس ویسن، بارات سہاوݨی۔ ہکلاں مریندین ماں کوں۔ اے یثرب دی سردار ہے، توڑے مل کے ونڄے۔ میݙا بابا ہے سخت بیمار۔ ماتم حسین۔ اے یثرب دی سردار، ارے ہائے، توڑے مل کے ساݙا بابا ہے سخت بیمار۔ مومنین حضرات تشریف رکھیں۔ اب آپ کے ساتھ